آمریکادان، اینگیلیسدن، انواع کشورلردن زیارت اربعینه. باب قبله ایدی، اشتباه ائله‌مه‌سم، دایانمیشدیق. او اوسته اربعینده اورادا جایگاهدا بیر ایکی نفر دایانار، قوناقلاری تحویل آلار، هیئتلری تحویل. من گؤردوم اورادان دئییر کی، خوش آمد دئییر علمای مسیحیه. تعجب گلدی. اولین باردی من گؤردوم او صحنه. دئدیم، او نئجه علمای مسیحی؟ گؤزله‌دیم، گؤردوم تمام کشیشان مسیحی، باشلاریندا مدللی بؤرکلری، اللرینده بیر دنه او علامت صلیب، عصا، قاباقدا بیری واردی، چوخ بئله عظمتله بونو محافظ واردی. من بیر عربدن سوروشدوم، بونلار دئدی، «حاج آقا، بلاد عربده نمنه کشیش مسیحی وار، ییغیشارلار، اربعین گلرلر امام حسین آقانین زیارتینه.» دئدی، «دایان، باخ بونلارین زیارتلرینه.» حاج آقا، باب قبله‌یه کی یئتیشمه‌دی. او مخصوص بؤرکون گؤتدو، عصانی وئردی. و اؤزونو آماده ائله‌دی. قاباقدا کی اوتوشدو اوزو اوسته امام حسین آقانین حرمینه سورونه-سورونه، اوندان دالی تمام کشیشلر اؤتور. بو اثری وار، بو مسیحی‌نین ده اوره‌یینی اله گتیریب. مسیحی‌نین ده اوره‌یی امام حسینه خاطر چیرپینیر. آمریکادان، اینگیلیسدن، انواع کشورلردن زیارت اربعینه. آغا، بو اثری کیم قویوب؟ امام حسین. پس بو حقیقی‌دیر. آغا، نئجه بو استکانی تؤکسن دریایا اولار دریا، دا استکان دئمزلر. هر کس متصل به اهل بیت اولا، متصل به سیدالشهدا اولا، اؤزون قاتا امام حسینه، اولار دریا. اولار حی. اولار حی. آبیس حل در سیدالشهدا اولدو، 1400 ایلدیر آدی دئییلیر. وهب، حبیب، زهیر، قریش. ایندی بیر آدام قاریشا مکتب امام حسینه، امام حسینی اولا.